اپݨے ناپ نہ پئے۔ کتنے ہیں؟ 35 ہے، میں نے 37 لکھی پئی۔ بس ٹھیک ہے۔ اوہا 37۔ اوہا کرنی ہے 37 کی، جیڑھا نا رکھݨی اوہا لمبائی ہوندی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر are Y کے۔ پر ماشاءاللہ جی، اڄ بندہ تاں بݨ ڳئے، موٹر سائیکل چھک ڳئی، ہݨ سر کھا ونڄے، بند کر ݙے، ہک منٹ صبر کر ڳئے۔ ماشاءاللہ جی، اڄ اتوار دا ݙیہاڑا تے صبح صبح دے ٹائم ایں پاسوں یکدم اندھیاری بݨ آئی ہے۔ اساں اتھاں ٻیٹھے ہاسے نماز پڑھ تے، سویرے سویرے اتھائیں ٻہندن، واک کر تے آندن تے ولا اتھائیں تھوڑی دیر نا محفل وغیرہ لیندے رہندن۔ ایں وجہ کنے اتھائیں ٻیٹھے ہاسے تے استاد یکدم ایں پاسوں اندھاری بݨ آئی ہے، ولا اساں بھڄݨ والی کیسے گھر۔ میں کہندا وی بس ہک منٹ ہی نہیں لڳا، جلدی جلدی اندھاری آ ڳئی۔ ایویں نا زبیر بھائی؟ تقریباً تھوڑی بہت ہوا چلی ہے تے ولا ایݙے دی ہوا جو شروع تھی ہے، ایں گھدی ڳئی ہے۔ ہݨ تقریباً 5، 10 منٹ واسطے سورج نکلدے، ولا ایݙے بدل ہوندے تے ولا ایݙے ویندے پیا۔ ہݨ وی چیک کر سڳدے ہو، سورج دے اُتے بدل آ ڳئے۔ ماشاءاللہ ٹھنڈا ماحول چلدا پیا اڄ۔ ایݙے بدل آندے، ایݙے ویندے پیا، ٹپیا ویندے اتوں۔ تے جنہیں اڄاں تئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں مارے، جلدی جلدی مارو سبسکرائب تے ولا شروع کریندے پئے تے مزیدار ویڈیو۔ اچھا شعیب بھائی، توں کیا آکھدیں، بارش آوے یا نہ آوے؟ میں کہنا بارش آوے تے آوے رحمت دی بارش۔ رحمت دی بارش آوے، نہ زیادہ آوے تے کم بارش آوے، بس ماحول کوں تھوڑا رحمت دی بارش اکھیندے ہی ہیں کوئی جو بعد درمیانی بارش آوے، جیڑھی رحمت دی بندہ برداشت کر سڳے۔ اے نہ ہووے اللہ معاف کرے، بارش آوے تے رکے ہی نہ تے نقصان کیتی ونڄے۔ او اللہ سائیں او بارش کنے بچاوے اپݨے کوں۔ آمین۔ تے باقی ہݨ ڄلدے ہیں، شکیل بھائی ہوری پاݨی لاتی ودے ہن، ݙیں ڄلدے ہیں۔ تے ڄل تے اڄ اتوار دا ݙیہاڑا ہے، شکیل بھائی کنے پچھدے ہیں جو کیڑھی جگہ تے ڄلوں، ویورز کوں کیڑھی جگہ دا وزٹ کراؤں۔ ڄل تے پچھدے ہیں شکیل بھائی کنے تے ولا ملدے ہیں۔ چلو جی، اساں پمپ تے پہنچ چکے ہیں۔ اس سمے اتھاں موٹر سائیکل کھڑا ہے، تے ہݨ ڄلدے پئے ہیں، اتھاں شکیل بھائی ہوری پاݨی لاتی ودے ہن، ݙیں ڄلدے ہیں۔ ماشاءاللہ، ساری راہ میں موٹر سائیکل چلائی آیا۔ تے ہݨ انہیں کوں یقین نہیں تھیندا۔ پچھوں میرا دل کمبدا ہے جو زبیر بھائی سٹے نہ کہ نہیں۔ یار، انہیں کوں یقین نہیں تھیندا، ہݨ اتھوں چلائی آیا اتنے دا۔ اچھا۔ اڄاں نہیں یقین نہیں تھیندا جو اے چلا سڳدے یا کونا۔ اچھا، خیال نال۔ میری ݙاڑھی آ ڳئی ہے، ہݨ ݙیکھ لو، اڄاں نہیں چلا۔ تیری ݙاڑھی کونی، تیری آلی کھاݙی ہے، میں ݙاڑھی میری ہے۔ اوئے ہوئے۔ ایرے ساری مٹی ہے، پیر خراب تھی ویسن سارے۔ شکیل بھائی ہوراں دے فصل تے پہنچ چکے ہیں۔ شکیل بھائی کوں کال کیتے سے، شکیل بھائی توں کتھاں ہیں؟ شکیل بھائی آکھیا کہ میں جتھوں بور چلدا پئے اتھائیں ڳیا کھڑا، میں آندا پیاں۔ تے باقی ماشاءاللہ جی شکیل بھائی ہوراں دی جوار چیک کرو، ٻہوں ہی زبردست ڄمی پئی ہے، چیک کر سڳدے ہو تساں۔ او پرلے کماند کنے، اتھوں کنے لا تے اے ساری شکیل بھائی ہوراں دی زمین ہے۔ تے اتھوں تیکر اے ساری بھئی جوار رادھی کھڑن، مکئی نہیں، جوار کونی، سوری، مکئی ہے۔ تے اوہا رادھی کھڑن تے جیندے اُتے او سٹے لڳدن۔ ہاں، مکئی ہے پئی ہے۔ تے اوہا رادھی کھڑن، جیں ویلے اے وݙی تھی ویسے ولا ویچ چھوڑیسن، مال تائیں شکیل بھائی ہوراں دا ہے کونا، اے ویچݨ واسطے رہی ہے نے۔ اوں کنے بعد شکیل بھائی آکھیندا پیا جو ٹھیکے تے ݙے چھوڑیسوں زمین یا۔ اے چیک کر سڳدو، کجھ دریا، ایویں سمجھو شاخ دا پاݨی ہے تے کجھ اے پیا بور دا پاݨی ہے۔ اے وجہ کنے واٹر دے اتوں وی ٹیندا پئے، چیک کر سڳدو۔ اے شکیل بھائی، ہݨ آپاں گھر ڄلوں، پچھوں آمسے یا اوکوں سݙوں ڄلوں؟ شکیل بھائی آکھیا میں آمدا پیاں موٹر سائیکل تے، میں 2 منٹ آسرا کرو۔ میں کہیا چلو ٹھیک ہے، آ ونڄ۔ چلو، چلو، آپاں ولا پمپ تے کھڑدوں۔ آرام نال اتھوں گپ پئی تے تلکسیں۔ بسم اللہ دی برکت نال۔ چلو ٹھیک ہے ڄل۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ہݨ توں بے ایمانی کر تے میچ جیت تے آمدا پئیں، توں سائیڈ تے تھی کر۔ میں مارے کیا کوئی سو تاں پہنچے۔ میکوں ݙو چھکے مارے سے، میں ترے مارے مو۔ میکوں صرف ݙو چھکے مارے، ڳالھ سُݨ۔ بال کوں مارے اس نے۔ زبیر بھائی کوں ترے چھکے مارے۔ ݙو ترے چھکے، ترے چھکے حمزے کوں مارے، ایندا جیڑھا ہے پیا۔ میکوں ݙو مارے نہیں بھائی جان۔ اکٹھے مارے تے چوتھی بال مس تھی ڳیا۔ پہلے توں جوار ہی ماری، جیں ویلے میں تیکوں آکھیا، میں کہیا میں جوار کنے بچیندا کھڑاں، جوار رل نہ ونڄے۔ ہک او ماری، ہک اسٹیٹ تے ماری، ٻیا توں مارے کونی۔ ہاں۔ ولا او تو میں آؤٹ تھی ڳیا، میں ݙو اووریں دے وچ 35 سکور مارے میں۔ میں ݙو اووریں دے وچ 36 مارے۔ اڄ ارادہ کروں سویرے دا نا، میں تقریباً 9، 10 وڄے آپ جلسوں، زبیر بھائی کوں اگر چھٹی ہووے تاں۔ اچھا۔ بس میں کیمپ سکول دا وزٹ کرواوساں۔ بھئی یار دا منیا تنیا مشہور سکول ہے۔ سویرے چاچا سومار ہے۔ سویرے سومار ہے، زبیر بھائی دا سکول ہوسے، ولا کیوں جلسوں؟ تے چھٹی ہے نہیں کرائی۔ کیویں زبیر بھائی؟ ایویں چھٹیاں کرائی رکھوں تاں خوش تھیسن، ایوں the tension کونی، خوش تھی۔ بھائی وائی فائی۔ اے وائی فائی کونی ہے، اوندا سگنل چیک کرے نا رہنے وہ ہے۔ او کیا سر ہے؟ پتہ نہیں یار، یاد کونی ہے۔ ڈنڈا تو نہیں ہے۔ یار شکیل بھائی، کیڑے جلوں ہݨ ݙس، ایں وجہ کنے اساں تیں کنا جو کہ سوہݨی تے اچھی جا ݙس۔ میرا ارادہ فل ہے گھر ونڄݨ دا۔ اچھا۔ زبیر بھائی یار، آپاں کوں یاد بھل ویندے، ہݨ میکوں یاد ہے۔ آپاں کپڑے ݙیوݨے ہن، اوہے جل چینوں، اڄ تریجھی چوتھی ݙیہاڑ ہے، پہلے ݙسیا سے جو کپڑے ݙیوݨ جلسوں، ولا کہیں ویلے ابو the time کون لڳدا، کہیں ویلے اساݙا دل کون نہیں کریندا ونڄݨ۔ ایں وجہ کنے ہݨ یاد آ ڳئے، ہݨ جلدوں۔ تے ایہا تاں ڳالھ ہے، کہیں ویلے ڳالھ بھل ویندی ہے تے کہیں ویلے بندہ ویندا کونی۔ ایں وجہ کنے ہݨ جلدوں، کپڑے چا تے ݙے آندے۔ ساݙی قوم دی ہے نا، اگر آکھسن نا، کݙے ویندے پیو سن آکھے 5 منٹ، ݙیڈھ گھنٹہ کݙے ہی نہیں ڳیا۔ ہاں۔ اے بھائی ہݨ آکھے 3 ݙینہہ ہو آندے تے ݙیڈھ مہینہ تھی ڳیا۔ او تے کپڑے گھدے کوں ݙیڈھ مہینہ تھی ڳئے نا۔ ٹھیک ہے، او والا کپڑے چو، تساں درزی کوں کپڑے ݙیو، اساں اچھا۔ بس، بس۔ توں گیم وچ مار کون نہیں سڳدا تے ایویں توں بس۔ دماغ تیرا خراب ہے۔ ہاں۔ کوئی میچ لاوݨ دا شوقین ہووے تاں ساݙے نال میچ رکھے۔ لا سڳدا ہے۔ سارے اللہ خیر کرے، منیا تنیا پلے۔ ہاں۔ جل زبیر بھائی گھر جلے ہاں۔ ہاں۔ ہاں، ہاں۔ شاہ بھائی، ہݨ میچ لاواں یا چلے نہیں؟ راند ہے، چکری ݙتی ہے، ہݨ میں آپ چلا ڳیا۔ یار، او بڑی اوکھی کیتی ہم۔ آکھے یار، میں چلینا۔ میں آکھیا یار، اگر ہک توں بھرا ہی وݙا، اساں صرف ݙو بھرا ہاسے نا، ٻیا کوئی ہووے ہا میں وݙا، تاں ولا آئی۔ میں آکھیا یار، توں موٹر سائیکل میں سکھاوݨا تاں میکوں ٻئے کہیں سکھاوݨا ہے موٹر سائیکل؟ بھلا مسے مسے چکری کیتی ہے۔ یار، میرے پاروں تو موٹر سائیکل تے سارا ݙینہہ ودا رہے، میکوں ٹینشن کونی۔ لیکن میں ایں وجہ کنے ڳالھ کریندا جو حالی تیری عمر تھوڑی ہے۔ او یار، عمر دی ڳالھ کونی، ٻئے چلائی ودن، میری زیادہ عمر گھٹ ہے۔ یار، ٻئے چلائی ودن تاں او ڈھاندے تاں ہن، اللہ معاف کرے، اللہ ہر مسلمان کوں بچاوے، لیکن او ڈھائی تاں بندے چھوٹی عمر دے۔ سویلے اساں تہاکوں ݙسیا سے کہ اساں کپڑے ݙیوݨ ویسوں تے ولا اوں کنے بعد اساں گھر آئیوں۔ اساں ابو کوں آکھیا سے جو اساں کپڑے ݙیوݨ۔ ابو آکھیا کہ تہاݙی ٻی ناپ کرواوݨی ہے، او چھوٹی تھی ویسے۔ ہیں واروں ولا اساں آکھیا سے چلو شام کوں ڄلسوں تے ہݨ تقریباً عصر the time تھیوݨ والا ہے، ادھا گھنٹہ رہندے تے اساں ڄلدے پئے ہاں ہݨ کپڑے ݙیوݨ۔ ہݨ اساں فون کیتے تے جیڑھا درزی ہے نا، اساں آکھیا دکان تے ہیں تے اساں آمدے پیوں۔ جے اگر کائنی تے ولا اساں سویلے ݙے ویسوں۔ آکھیا کہ میں دکان تے ہاں۔ اساں ڄلدے ہیں، ڄل تے کپڑے ݙیندے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے سائیں؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر اللہ دا، توں سݨا۔ ماشاءاللہ یار، اساں پہنچ چکے ہیں درزی دی دکان تے۔ اساں ہی درزی کوں ہر دفعہ کپڑے ݙیندے رہندے ہیں۔ ماشاءاللہ بہت اچھے کپڑے سیندے۔ تھوڑے تھوڑے کٹنگ کرواوݨی، چھڑا بس ایک ہاں۔ وہ پیسے تو دیسی نے دیا نا۔ ہاں، وہ شوقین ہے، لمبے بال سی۔ ہاں۔ تے باقی اساں ہݨ کپڑے ݙیندے ہیں تے ناپ وغیرہ وی اساں ٻی ݙیوݨی ہے۔ تے اچھا، انہاں دے جیڑھے نا قمیضاں لوندیاں ہن پیا۔ میری ابو ناپ صحیح ہے، جیڑھی میری پہلے والی۔ پچھلی دفعہ وی ناپ ݙتی ہاسے تے تھوڑے اے نا بھئی لنڈیاں۔ تھوڑے چھوٹے تھی ڳئے ہن تے ایندے زبیر دی لمبائی چھوٹی ہے۔ میری جیڑھی ہے او صحیح ہے، زبیر بھائی دی تھوڑی ہے لمبائی۔ میں جلدی ودھدا پیا نا۔ میں بھائی اپݨی ناپ ݙیندا پیا۔ کتنی ہے؟ 35 ہے، میں نے 37 لکھی پئی۔ بس ٹھیک ہے۔ اوہا 37۔ اوہا کرنی ہے 37 کی، جیڑھا نا رکھݨی اوہا لمبائی ہوندی۔ اے ٹھیک ہے۔ صحیح ہے۔ 16.5۔ ساڑھے۔ سیدھا کر۔ تلے کر نا، تلے کر۔ ہاں، ایک لمبی کر۔ اے 20 انچ تے میں لکھی پئی 21.5۔ 21.5۔ صحیح ہے۔ صحیح ہے۔ 21.5 ہوا، صحیح ہے با۔ کھلے ٹھیک ہے۔ کھلے 20 انچ تے میں نے 19 لکھا ہے۔ ٹھیک ہے، کھلے۔ صحیح ہے، صحیح ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ باقی شلوار۔ شلوار ٹھیک ہے، 37.5 انچ ہے۔ ٹھیک، ٹھیک ہے۔ اے پکڑ۔ آ جا بھائی زبیر۔ ہاں سائیں۔ ایندے ہر دفعہ سائیں کپڑے لنڈے تھی ویندن۔ ایں دفعہ اے جے بݨا رہے جو جیویں ودھے نال کپڑے ودھدے ونڄن۔ ہاں، 33 کر چھوڑ۔ توں کپڑے جے بݨا ݙے جو اے جیویں وݙا تھیندا ونڄے، نال کپڑے وݙے تھیندے ونڄن۔ ہاں، صحیح ہے، کھلے ہی ہے۔ کھلے ٹھیک ہن۔ اساں کوئی نہیں سے آٹھی باڈی والے، سارے ہی ٹھیک ہن۔ ٹھیک ہے۔ پچھلی دفعہ کپڑے سوا تے ڳئے، شاپر بند۔ ہاں، صحیح ہے۔ بس ٹھیک ہے نو ہے۔ تے باقی ماشاءاللہ، ویور، اساں اپݨی ناپ ݙے ݙتی ہے سے، تے ہݨ ابو وی اپݨا جوڑا گھدا، اساں تہاکوں ویڈیو دے وچ ݙکھایا سے۔ تساں اگر ویڈیو نہیں ݙٹھی تاں میرے چینل تہاکوں ویڈیو مل ویسے۔ اوندا تھمب نیل تے لکھیا ہویا ہے، یہ وہ چیز ہے جو ہر چیز ہے، ہر انسان کے پاس ہوتی ہے۔ اوہا ونڄ تساں ویڈیو ݙیکھو، تے اوندے وچ اساں اپݨے کپڑے وی ݙکھایا سے، ہݨ وی تہاکوں تھوڑا جیہا ݙکھیندوں۔ تے باقی ہݨ ابو دا ہک جوڑا ہے، ݙو ݙو اساݙے ہن۔ تے ہݨ ابو ناپ ݙیندا پئے، ابو جیویں ناپ ݙے گھندے ولا اڳی تے ݙسیندے ہیں جو ٹچ بٹن لاوݨے ہن تے۔ کپڑے ݙکھائے۔ اے ابو دا جوڑا۔ تے ݙو اے اساݙے جوڑے۔ ہک بوسکی کلر ہے تے ہک اے پھکا ساوا۔ ٹھیک ہے۔ شعیب بھائی، اے تاں ٹھیک ہے، لیکن اے پہلے ہی پاتا۔ اے کلر ہی پیارا ہے، سوہݨا ہے پیا کلر اے والا۔ اے پہلے میں پاتا نا، تے اڄ تک کونی اے پاتا۔ ہاں تے صحیح ہے، میرے واسطے ٹھیک ہے۔ توں اپݨا ایویں کر، میں جوڑا سوا گھندا ہے، توں نہ سوا گھن۔ ٹھیک۔ باقی ہݨ ناپ شاپ ݙے گھدی ہے تے ہݨ کپڑے رکھ تے ہݨ ڄلدے ہیں۔ ابو اپݨے ناپ ݙے گھدی۔ ٹھیک ہے۔ اس توں بعد جیڑھا میں اپݨا اگلی جیب رکھنی ہے۔ تے او ڈبل سلائی دا یار، ڈبل سلائی۔ اچھا، انہیں سارے انہیں دی ڈبل سلائی کرنی ہے، میری صاف سنگل سلائی کرنی ہے۔ سنگل سلائی؟ ہاں، صاف سلائی۔ پر اے اساں ڈبل سلائی تاں مروا کے وے جیویں اے لڳی ہوئی ہے نا، صاف سلائی والا اے خوبصورت لڳدی ہے۔ ڈبل سلائی سوہݨی لڳدی ہے بندے کوں۔ تے بٹن وی ٹچ ہوون، سلائی کر تے ہک دفعہ چس آ ونڄے کپڑے پیندے ہوئے۔ تساں اگلی جیب نہیں لواوݨی؟ نہیں، نہیں، اگلی جیب، او اساں کیا کرݨا ہے اگلی جیب کوں؟ اساں کنے ایݙے پیسے کائنی ہوندے جو اگلی لواں تے ݙوئے ٻئے۔ کپڑے ہن پئے۔ کپڑے کتھے؟ درزی پریشان تھی ڳئے، کپڑے تے چل ہی کونی ودے، ناپ ایویں ݙتی ہوئے۔ نیاز لکھ چھوڑو جناب۔ ماشاءاللہ ویور، اساں کپڑے ݙے گھدے ہن تے ہݨ ڄلدے پئے ہیں گھر دی طرف۔ تے اساں درزی کنے پچھے سے جو ہݨ انہیں کوں کݙاں چاوݨا ہے؟ تے اوں آکھیا کہ ہیں جمعرات کوں چا گھنسو۔ اڄ کیا وار ہے؟ اڄ اتوار ہے۔ اتوار ہے کیا؟ تے جمعرات والے ݙینہہ آکھے جانے بال ڳئے نا، آکھے میں اݙے چا تے آساں۔ تے اساں جیڑھے اوکے تھی ڳیا، ہݨ اساں ڄلدے پئے ہیں گھر والی سائیڈ تے۔ ماشاءاللہ جی، کپڑے شپڑے ݙے گھدے ہیں تے ہݨ ڄلدے پئے ہیں، ڄل تے زبیر بھائی دے والاں دی سیٹنگ تھوڑی کرویندے ہیں، کیونکہ اڄ اتوار دا ݙیہاڑا ہے۔ اساں آکھیا چلو زبیر بھائی دی کھوتی شوتی سیٹ کروا گھنوں تے ولا زبیر بھائی سویرے سکول ویسے پیا، ولا تے ٹائم لڳدا کونی۔ ایں وجہ کنے اساں آکھیا سے ہݨ زبیر بھائی دی سیٹنگ شیٹنگ کروائی ونڄوں۔ وال تھوڑے وݙے تھی ڳئے پچھوں ہی۔ تے اوویں تاں وݙے وال رکھݨے، لیکن اتھوں اڄ ڄل تے سیٹ کروانے ہیں۔ کئی وار اساں دکان دے اندر پہنچ چکے ہیں، ہݨ اتھوں کلمہ سیٹ کروانے ہیں۔ چلو جی، زبیر بھائی دی سیٹنگ اساں کروا کے ݙتے سے، چیک کر سڳدے ہو ماشاءاللہ جی، بہت زبردست وال لڳدے پئے ہن زبیر بھائی کوں۔ تے اڄ دا ولاگ دا کریندے پئے تھے اینڈ، امید ہے کہ اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳیا ہوسی۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں کرو سبسکرائب، ویڈیو لائک کرو، کمنٹ کر ݙیو۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔